يار هن ته اسان کي هاڻي تمام هو ڪري ڇڏيو آهي. هاڻي هي سادو ٿي پيو، اسان وري چڱا ڀلا ماڻهو، اسان وٽ ماڻهو به چڱا ڀلا اچن ٿا. هاڻي هي هر ڳالهه پهرين مهمان اچن ٿا، بس انهن کي ڌم لائي ٿو ڏي، الائي ڇا ڇا پڇي ٿو، اهي وري بيزار ٿي هليا ٿا وڃن. هاڻي ڪجهه تون به سمجهائيس، ڪجهه مان به سمجهايانس. ادا ائين نه ڪر، مهمانن تنهنجي ڪري گهٽ ٿا اچن. مهمانن کي تنگ ڪندين ته وري ٻيهر ايندا ئي نه. هاڻي ڳالهه ٻڌ نه، ادا وڏي جي ڪهڙي عزت آهي شهر ۾؟ سکر سڄو سکر معنيٰ عزت. سڄي سنڌ ۾ ماشاء الله ادا جي عزت آهي پر سکر ته پنهنجو شهر آهي نه، شڪارپور ڪاٿي به. بهرحال هاڻي توکي مان اها ڳالهه ٿو سمجهايان جڏهن مهمان اچي نه اسان ڏي ته ان کي تون هٿ ڏيندو ڪر، هٿ ڏي، السلام عليڪم سائين ڇا حال آهي خوش آهيو؟ اڙي مان سمجهايان ٿو معنيٰ هي آهي نه سائين السلام عليڪم ڇا حال آهي خوش آهيو ٻيو خير آهي؟ اهو چوڻو آهي. سائيڊ ٿي ويهي رهو. هي تون هن کي ڳوٺ پڇين ٿو ڪنهن جو پٽ آهين ڪاٿون آيو آهين الائي ڇا ڇا بابا ائين نه ڪر. هتي مهمان ناراض نه ٿي وڃي نه. نه بس توکي هاڻي مان ڇا حال آهي خوش آهين ٻيو خير آهي؟ ائين چئي هليو وڃجانء. بس پوء تون ويهي رهه تنهنجو ڪم ئي ناهي. دروازو کڙڪي ٿو. حال چال پڇان ني. حال چال پڇان ني. اڙي ها تون دروازو کول اڳي مهمان اچي هتي ٺيڪ آ در کوليا در کوليا. الائي ڪير آيو آهي هن مهل. خبر ناهي. ها اوهي شروع شروع ٿي بابا. اوهي در تي وتو ويس. اتو ئي موٽائيندو بابا. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين سائين. خوش ٻيو خير چاڪ ماريو. ويو ويو. هيڏا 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 هاڻي ادر هيڏا ويو بابا. هيڏا ويو يار. يار وڏي ڳالهه آ اڄ تون اسان جي معنيٰ اڱڻ تي ڀلجي پيو آهين اعتبار ئي نٿو اچي. هاڻي توهان جي ڪيئن نه اچان مان. اسان جي هاڻي وڏي ڳالهه ته اها آهي علي حيدر ڀاء ڏس ته هڪ شهر ۾ سکر ۾ رهون ٿا هو به معنيٰ اسان کي مهيني کان بعد ٿو منهن ڏسائين. بس يار مان تو گذران پيو اڇا ۽ سنگت سان مليو وڃان. ادا به چوي پيو صبح تنهنجي ڳالهه ڪري پيو. وعليڪم السلام خير آ طبيعت صحيح آ. هي سائين اسان جو ننڍو ڀاء ٿي. سائين خير آ طبيعت صحيح. ها بس ٺيڪ. مهرباني مهرباني. سائين هو ادا وڏي اها ئي ڳالهه ڪئي ته يار علي حيدر به نه آيو آهي وڏو ٽائيم ٿيو آهي هن ۾ ڪم به آهي ڪجهه ٿورو پلاٽ جو مسئلو هيو. ادا اهو حوال ڏيس پلاٽ ڪنهن جو آ ڪيئن آ وٺڻو آ ڪڏهن. پلاٽ ته ڀاء اهو وٺون پيا وري آئرا ٻائرا اهي سامهون کوٽراياسي وري ٻه ماڻهو ٻيا اچي بيهي رهيا ته بابا هي اسان جو آ. ڏسو ڀئي هاڻي. وري هن ڪم ۾ به لڳا پيا سي وري تان. اڙي بس ٿي ويو نه بابا ٿي ويو ملي ويا نه ويهي رهو نه پٽ. پوء ئي آهي. ابا ويهي رهو نه. پوء ڇا ٿيو آخر ۾ ڀلا ڪم ڪار ٿيو نه ٿيو. ادا علي حيدر ڳالهه آ سڌي. هي جيڪو ماڻهو اسان کي جنهن تنگ ڪيو آ نه اهو تنهنجو ڏٺل به آهي چڱي طرح تون هن کي سڃاڻيندو به آهين ۽ تنهنجي چوڻ ۾ به آهي يار جان ڇڏائي اسان جي يار. سائين توهان حڪم ڪيو منهنجي چئو ڏٺل به آهي چوڻ ۾ آهي پوء دير ڇا جي آ. هاڻي ادا وڏو آفيس جي ڪمن مان پريشان ٿي ويو آ اتي نٿو منهن ڏئي سگهي ته وري هي پلاٽ. حڪم ڪر دلبر. ان ڪري ئي ته چئون پيا ته ڀائو علي حيدر ايندو ادا کي مان به چوان پيو اڙي ٿي ويو نه بابا هڪ مسئلا مسائل حل ڪندو. ڀائرن جهڙو دوست آ توهان ٽينشن نه ڪيو. سائين اسلام عليڪم سائين اسلام عليڪم. اڙي بابا بس ٺيڪ آ چڱو ڀلو آ خوش آ تڏهن ته هتي آيو آهيان بيمار هجي ها ته هتي اچي ها ڇا ڀلا. ناراض نه ٿي وڃي. ويهه بابا پٽ ٿي ويو نه بس. ٻڌو هن کي ڀلا ڪنهن سان نه ڳالهائڻ ڏيندا هئو يار. نه دراصل ڳالهه اها آهي او اصل ٿورو هن کي اڄ ڌڪ لڳي ويو دماغ ۾ پوء ڊاڪٽر چيو ته هن جي خير آ خير آ خير آ ملي ويو. طبيعت صحيح آ ٺيڪ آ ٺيڪ آ. مان جڏهن ها سائين هڪڙو دفعو توکي چيو هوم ته ڪبو آ نه سائين. ناراض نه ٿي وڃي نه مهمان. ناراض نه ٿيندو انهي ڪندي ته ناراض ٿيندو مون ڪارو ڪندي ڇا منهنجو هڪ دفعو توکي چيو ته چيو نه جان ڇٽي نه پوء ڇا ٿيو ها ته هاڻي اها ڳالهه آ هاڻي هن همراهه کي پئسا ڪجهه کڻائي تون مڙئي ڪجهه رشوت مڙئي چوندو ها جان ڇڏائي ڇو ته اسان جي پنهنجي گهر جي برابر ۾ اسان کي ادا هي اسان جي آمهون سامهون آ اسان کي سهولت ٿيندي ٻيو نه به اسان اتي اوطاق کوليون بيٺڪ کوليون هاڻي ٻيو ماڻهو ٻيو ماڻهو ويهي، سڀان ٻار ٻچو اچڻ وڃڻ شهداري نه صحيح آ سائين بلڪل ته هاڻي اهو ها اهو سائين علي مراد توهان جي پاڙي ۾ رهندو آ اهو مسئلو ئي ڪونهي سڃاڻيندا آهيو نه علي مراد کي هاڻي ٿا فون ڪيو هاڻي هتي ٿو گهرائي ڏيان توهان کي ڪو مسئلو ئي ڪونهي ڪو حڪم ڪيو توهان. اها ئي مان ڳالهه ڪيان پيو ته ڀائو علي حيدر اچي ويو ته مسئلا مسائل اسان جا جيڪي به آهن حل ٿي ويندا. سائين اسلام عليڪم اسلام عليڪم وعليڪم السلام. نه نه بيمار آهي مري ٿو. اهي صفا هن کي پيٽ ۾ سور وٺي ويو آهي، هي ڏسي نٿو گئس هاڻي صفا هي ختم ٿيڻ وارو آهي. پيٽ ٿلهو ٿي ويو اٿس، مار پوي خدا جي توکي مان ڇا سمجهايو، هن کي گولي هڻي ماريون ۾ ڇا ڪيون. ان ڪري ته چوان پيو ادا ننڍا. سائين توهان پريشان ڇو ٿا ٿيو. مهمان ئي نٿا اچن. يار مان کي اجازت ڏيو مان هلان. ڪيئن سائين هو اسان جو مسئلو ڇا ٿيندو اسان ماني ڪئي آهي. هر مسئلو مان ڪندم پوء توهان جي اکين تي توهان جي عزت آ. ادي وڏي ڇيلي جي ڀاڄي آ نه اها سائين ڇيلو به توهان کائو چانورن جي ماني به توهان کائو مون کي ڇڏيو بس. ڳالهه ٻڌو ڏسو ماني اسان ڪرائي آ چانهه جي لاء کير اسان آڻايو آ بوتلان وغيره اٽو توهان کي ڏسو ته ڪيڏو مهانگو ٿي ويو آ اسان توهان جي لاء ماني ڪئي آ هن کي ڪهڙي خبر اسان هن جي بدران توکي کارايون آ اهو ڀلو. او با ويهي رهو ٿي ويو آ نه ها سمجهي وئين نه هاڻي وڌيڪ مڪارو منهنجو نه ڪجانء ٻيلي. ڀائو ته ٿيندي آ ڪا يار شرافت جي ڪو طريقو آ. نه نه علي دادا علي حيدر کي ڳالهه ناهي اصل ۾ چاهيو ٿورو ڌڪ لڳي ويس صبح اڇا. ٻي اهڙي ڳالهه ناهي. ڊاڪٽر باڪٽر کي ڏيکاريو نه. ڏيکاريو بابا ڌوڙ وجهي مان منهن ۾ ڀلو توهان پاڻي پيئو مهمانن جي اڳيان اسان ها پوء ادا ڇا پيا چئون اسان؟ پلاٽ وارو مسئلو. ڪنهن جو پلاٽ؟ ڀائو کي گهرايوسي. ڪنهن جو پلاٽ؟ توهان جو پلاٽ ڪنهن جو پلاٽ؟ توکي به ڌڪ لڳو آ يا؟ اڙي يار ڌڪ نه لڳو آ مان کي هن چريو ڪري ڇڏيو پوء مان ٻيهر ڇا چوان پيو. بهرحال هاڻي ڳالهه ٻڌ ماني جو ٽيم آ ماني اسان کڻائي ٿا اچون ماني تون کاء ماني ماني کائي ٿورو ٿڪ ڀڃ تون آرام ڪر ٿوري رات رهو اسان وٽ ٻڌي هيڏي رٿ ٿا ٻڌو. مان توهان جي لاء مسئلي لاء ته آيو آهيان. وڃ وڃ ماني کڻائي آ اوء آ ها متان کاڌو هجي رستي ۾ منهنجو اڙي ها کي ڇا ادا ٿورو ڌڪ سرس لڳل اٿس نه بهرحال هاڻي تون هن کي همراهه کي چيو آهي صبح ايندو هتي نه. مان رهان ٿو هتي صبح ايندو توهان جو مسئلو حل ڪرائي پوء مان هتو ويندم ائين ويندم ئي نه توهان دلجاء ڪيو. ادا ائين صحيح آهي پوء. ها ها. ان ڪري ئي مان چيو ته پهريائين توهان کي ته ڀائو علي حيدر کي گهرائينداسين مسئلو اسان جو حل ٿي ويندو. بس يار الله خير ڪري. ڀائو کي گهرايوسي. ٺيڪ آ کڻي آ کڻي آ کڻي آ ماني ماني اچي ويا سائين ماني اچي ويا ابا حجاب نه ڪر کڻي چئو ها فل ٿي ويو اچي مان چوان ٿو ماني بس گنج ٿي ويو گنج ٿي ويو اچھا پاڻي پيو پاڻي پيو يار هيڏي آ بابا هيڏي آ کڻ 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 تان هي تان کڻي وڃ هاڻي مان کي اچي ويو خوش آهيو اڙي مون کي ننڊ ٿي اچي وئي يار اچھا هڪڙو منٽ صفا مهمان ماني خالي ڪري ويا اڌ ماني کائي آيا رستي ۾ نه. اري ٺو به شسر نه سمجھ ڪرو خير ها ٿا هاڻي گھر ٿن بهرحال سائين توهان هاڻي سمهو آرام ڪيو صبح جو بس سوير اٿي ڪري اهو ڪم اسان کي ڪري ڏجو توهان دلجاء ڪيو ادا اسان هلون پاڻ ڀائو به سمهي ها اچو سائين توهان هيڏي ها اچو توهان هيڏي هي سائين ڪمبل به پيا آهن بيڊ لڳو پيو آهي توهان کي اگر سي ٿئي نه هڪ ٻه ٽي چار پنج اٺ ڪمبل اٿو سڀئي وجهو ها نه سائين توهان کي قرب سائين اسان ڏي آيا آهو ادا اچ اسان پاڻ هلون هلي آ سائين تون دلجاء ڪر بس ها. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ خوش آهيو ني؟ ها خوش آهيان تون؟ ها خوش سمهو سمهو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. طبيعت ٺيڪ آهي نه؟ بلڪل. منهنجي ته صحيح آهي پر مون کي ٿو لڳي تنهنجي صحيح نه آهي. نه نه صحيح ته سمهو ڀلي سمهو سمهو. تون سمهڻ ڏيندين ته مان سمهندم نه. خوش آهيو نه سائين؟ دعا دعا آهي تنهنجي. تون خوش آهين نه؟ ها ٺيڪ آهي ٺيڪ ٺيڪ آهي تون سمهه وڃ مان سمهان ٿو. ڪهڙي مصيبت ۾ پيو آهيان اچي مان ويڻ تي آيم سڪون ڪرڻ جي لاء هي ته ويل ڪري ڇڏيو سمهڻ ئي نٿو ڏئي مون کي. وري الائي نه ايندو الائي ڇا ڪندو مون ڏي اويو ٿي. اڙي وعليڪم السلام ادا تنهنجو مسئلو ڇا آهي؟ مان ته خوش آهيان. حق تي تاڻي مهمان نٿا اچن. نه اڌ ڏي ايندا نه. يار هاڻي وڃ سمهه وڃي اڌ رات ٿي وئي آ سمهه وڃي وڃ وڃ ته سمهه وڃي يار مان خوش آهيان خوش آهيان. مهرباني تنهنجي. لڳي ٿو مونکي ته ڀڄڻو ئي پوندو. هي سمهڻ نه ڏيندو مونکي. هي وڃي مان نڪرڻ جي ٿو ڪيان هاڻي جو هاڻي. اٺ توکي آهي ڇا؟ سمهڻ ڏي ٿو ڏي. خوش آهيو نه سائين؟ مان ته خوش آهيان طريقو آ ڪو. طبيعت ٺيڪ آهي؟ وڃ وڃ تون منهنجي لاء پاڻي کڻي آ وڃ. ان لڳي آ وڃ وڃ. پاڻي خوش آهيو؟ وڃ خشڪ ڏئي ڇڏي ٿي وڃ وڃ پاڻي کڻي آ. وڃ وڃ ٿڌو پاڻي کڻي اچجان. ڪم به هنن جو اچون به اسان هنن جي مدد ڪرڻ جي لاء. هي سمهڻ نٿا ڏين اسان کي ڪو ويل آ ڀيڻ مان وڃان ٿو بس. ظاهر آ مصيبت آ ڀيڻا مهمان ٿي نه اچي ويل لڳا پيا خوش خراب ته هاڻي نه هوندو مان نه خبر ئي پوندن. اسان ته ساجهر اٿياسين هن همراهه کي اٿايان مهمان کي ته ڪم ڪري ڏي اسان کي. ادا به اچي ٿو هاڻي چئي پيو وڃي مهمان کي اٿائي چانهه بانهه پيايونس. انهيء همراهه وارو مسئلو حل ڪرائي وٺون پلاٽ وارو جان ڇٽي. هڪ ته هن چري اسان واري ڀاء رات هن مهمان ويچاري کي به تنگ ڪري ڇڏيو. مان سمجهان هي به ننڊ ۾ لوهه آهي. بهرحال اٿارڻو ته پوندو نه سائين هاڻي صبح سان هو همراهه به نڪري ويندا. چانهه به مان رکرايان ها. او ڀاء علي حيدر او علي حيدر. نه ڀاء هي ننڊ لوهه آهي. اسان واري چري ڀاء هن کي ڪري ڇڏيو پريشان. او علي حيدر. مهمان کي وري ڪمبل پري ڪرڻ به ويل آهي نه، چوندو توکي صفا هلڪا ماڻهو آهن. ڪيئن ڪيان توکي. علي حيدر اٿي. اڙي تون هتي ڇا ٿو ڪرين اوئي؟ تون هتي ڇا ٿو ڪرين هتي؟ اڙي سمهيو ته پيو آهيان اهو ته صحيح آهي. سمهيو پيو هج تون جاڳ ئي نه سڄي عمر بس. مطلب مهمان هتي پيو اهو ڪاڏي ويو؟ ويو ويو ويو. ويو؟ ڀڄي ويو. ڀڄي ويو؟ ته چور هو يا ڀڄي ويو؟ ڇا ٿيو اٿو ڇا ٿيو اٿو ايڏو کيد ڪيون ويٺا آهيو ڇا مسئلو آهي مهمان ڪاڏي ويو؟ ادا ڳالهه ته ٻڌ اهو. مهمان ويو. توهان سان نه مليو؟ مليو علي حيدر توهان سان؟ ڪاڏانهن مليو؟ اهو ئي ڀڄايو، هڪ آيو جيڪو اهو به ڀڄايو. پوء هن جا ڪم هوندئي. هي هن جا ڪم هوندئي. مان به ڪونه ڏٺو ٿومانس، مان کان به ڪونه موڪلايو اٿئي. توکي به نه موڪلايو اٿئي نه؟ ڪاڏانهن موڪلايائين؟ ڪيڏو ٽيم ٿي ويو آ ادا. هن کي پلاٽ واري مسئلي تي علي حيدر کي گهرايو. نه مان توکي اهو ته توکي هن کي چيومان ته ٻڌي ويا آهي. رات ته گهر وٺي هليا هئاسين. هيڏي آيو ڪنهن مهل آهي؟ ڪنهن مهل آئين هتي چريا؟ دير سان آيو. اڙي ڌوڙ پوء دير سان ڇا جي لاء آيو؟ تنهنجو ڪهڙو ڪم اوطاق ۾ آهي؟ پڇا ڪيس مهمان کان خوش نه. اهو پلاٽ جو مسئلو اسان جو حل ڪير ڪندو؟ اڃا تنهنجو ڍرو نه ٿيو، معنيٰ هتي جيڪو ويٺا هئاسين ان مهل حال احوال نه پڇا ڪيو هوسين جو اڌ رات ۾ اٿي ڪري انهي کي حال احوال پڇين پيو. هاڻي حال احوال تون ته پڇ، هوڏي هاڻي پلاٽ جو حال احوال ڪير پڇندو؟ ملندو پلاٽ هاڻي اسان کي؟ هاڻي فون ڪيون ڇا ڪيون هن کي؟ نه ايندو سائين. ادا هاڻي ڪڏو ايندو؟ بس علي حيدر کي مان رات علاج ڪري فونيون ڪري گهرايو، هن چنڊ الائي ڇا ڪيس خبر نٿي پئي هاڻي اڌ رات ۾ جيڪو ويو آ ته اهو ڪو وس ۾ ويو هوندو. يا هاڻي هو اسان تي ٺرندو هوندو، اسان جي فون کڻندو هاڻي. مان ته چوان ٿو. ڇا ڪيون ادا هن کي صفا اسان کي ڪو هو ڪري ڇڏيو اٿئي. آهي ته اسان جي لاء. مهمان مون وٽ نٿو ٽڪي، ڇا ڪيون هن جو. هن کي ڌڪ هڻڻ ته ائين سمجهه پنهنجي عضوي ۾ ڌڪ هڻڻ آهي نه. مان ته چوان ٿو هاڻي ائين ڪر. پر ادا هاڻي هتي ڏس ته سهي اها اوطاق هميشه ماڻهن دوستن کان ڀري پئي هوندي. اڳي به الاهي. هڪ دوست گهرايو اهو به نه سٺي اهو به نه سٺي ڇا ڪيون هن کي. هيڏي ڳالهه ٻڌ مان ته چوان ٿو هڪڙو چوڻ وٺ منهنجو هاڻي ادا. هاڻي جائداد ته پاڻ ۾ ورهائينداسين، ڪڏهن نه ڪڏهن ته ورهائڻي پوندي نه. جيڪو هن وارو حصو آهي نه، اهو به تون مان کڻنداسين، ڇو ته مهمان هن ڀڄايو آهي نه، هاڻي اهو پلاٽ ته هن جي ڪري وڃي ٿو نه. هي هونئن چريو آهي، هن کي بس. صبح بس ائين ئي ٿا ڪيون، لکت سمهه، ڪرائي. نر، وجهيس ٻيو به ڪبل. ننڊا ڪر، آرام ڪر، ٻين جا ننڊا آرام ڦٽائي، ٻين جو کائڻ پيئڻ زهر ڪري پيو هجو. هاڻي نه ڇڏيندومانس. الائي ڪاٿي هوندو ادا، تون فون ته ڪري ڏسيس منور. ويو ويو الائي. مر پوء اڃا تڪي ٿو، تڪي ٿو، تڪي ٿو، تڪي ٿو اڃا تڪي ٿو اسان ڏي ته مٽائڻ لاء ويا. ڀڄائي مهمان. ڏسو ته کڻي هٿ فون هڻيس ته. مر پوء خدا جي چڱو ڀلا جا کچا ڇا ڇا کچا ٻاهر ويا نه نه. ادا ادا ڪال وڃي ٿي صبر ڪر. مر ايندو نه. نه ادا ڪال ڪٽي ٿو پيو. ڪٽي بس اوء مان به هن جي مٿو ٿو ويهان بس ويو ويو پلاٽ اسان کان. ادا هلو هلون گهر هلون بس. پلاٽ ويو ادا ته پوء مان هن کي اڌ چريو آ نه سڄو چريو ڪندومانس. مسئلو ناهي. خير خير آ خير آ چلو چلو خير آ. وعليڪم السلام. نه نه بيمار آهي مري ٿو. هل هل صحيح آ صحيح آ. مان چوان هي ڪهڙو طريقو آ پوء تون هي بيمار آ وري هلا. ها ٿوري تکي ٿوري تکي پوء اهو ڪندو. مان ڏي ته گهٽ ها ٻيهر ٻيهر اچجانء ٻيهر اچجانء. مان وري ٿوري تکيندم ته تون چوين ائين معنيٰ منهن خراب ڏسندم پوء مان هن کي چوندم. ٻڌو سائين جي جي. بس هاڻي انهي مسئلي کي بس جيئن به ڪر بس جيئن وڻي حل ڪري ڏي بس. سائين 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 ابو خوش خير ٺيڪ آهيو مزن ۾. مار توڙي تکي ۾ کل ايندي. توهان جو پلاٽ ڪنهن جو پلاٽ توکي به ڌڪ لڳو آهي يا. اسان کي پلاٽ آهي.